مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ایس I F C ءَ در ملکی سرمایہ کاری ءَ 5 ارب ڈالر ءِ گیشی کنگی ایں، خصوصی سرمایہ کاری سہولت کونسل جوڑ کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ کونسل معاشی بحالی ءِ واستہ پالیسی ءِ پیش گیشی ءُ موثر ءِ نافذ کنگ ءَ یقینی جوڑ کنت۔ پاکستان ءِ اولی زالبولیں مزن وزیر بے نظیر بھٹو ءِ مروچی 70می ودی بوھگ ءِ روچ دارگ بوھگ ءَ۔ بے نظیر بھٹو 21 جون 1953 ءَ کراچی ءَ ودی بوتگ۔ بے نظیر بھٹو سیاست ءِ پڑ ءَ باز نامدار بوتگ۔ آئی ءَ 1977 ءَ ذوالفقار علی بھٹو ءِ دزگیری ءَ پد سیاست ءَ گام ایر کتگ۔ پنجاب ءِ پیسریگیں سروزیر چوہدری پرویز الہی ءِ رہا بوھگ ءَ پد دوبر دزگیر کنگ بوتگ۔ ایف آئی اے ءَ پی ٹی I ءِ صدر چوہدری پرویز الہی ءَ جوڈیشل مجسٹریٹ ءِ آمید گس ءَ پیش کتگ۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ، پی ٹی I ءِ چیئرمین ءِ سرا فوجی آمید گس ءَ مقدمہ ءِ فیصلہ قانون ءِ درچ ءَ کنگ بیت۔ جے I T شاہدین یکجاہ کنت، پدا ایشی ءِ سفارش ءِ سرا عمل درآمد کنگ بیت۔ الیکشن مہم ءَ نواز شریف لیڈ کنت۔ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوں نون لیگ ءِ سروک نواز شریف ءَ لندن ءَ گند ءُ نند کتگ۔ دوئیں سروکانی نیام ءَ ملک ءِ سیاسی ءُ جاورانی سرا گپ ءُ تران بوتگ۔ گند ءُ نند ءَ پد شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ اے سال ءَ اکتوبر یا نومبر ءَ گچین کاری بوھگ قانون ءِ درچ ءَ المی اِنت۔ وزیر مملکت برائے پیٹرولیم مصدق ملک ءَ گوشتگ کہ چیئرمین سینیٹ ءِ مراعات ءِ بل اگاں اسمبلی ءَ کئیت گڑا رد کنگ بیت۔ ما نگیگیں جاور ءَ گوزگ ءَ ایں، امیت کنیں کہ ملک چرے جنجالاں چہ در کئیت۔ ہزانگ ءِ صوبائی وزیر زمرک خان اچکزئی ءَ گوشتگ کہ جان سلامتی ءِ پڑ ءَ سرکار ءَ دیمروئی ءِ فنڈز ءَ 51 ارب 73 کروڑ کلدار ایر کنگ بوتگ۔ دیمروئی ءِ بجٹ ءَ 14 ارب کلدار ایر کنگ بوتگ۔ نوکیں مالی سال ءَ محکمہ جان سلامتی ءِ واستہ 1002 نوکیں آسامی پیداک کنگ بوتگ۔ ہزانگ ءِ وزیر زمرک خان اچکزئی ءَ گوشتگ کہ پی ایچ ای ءِ سال ءَ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ اے دگہ شہراں آپ ءِ جیڑہ گیش ءُ گیوار کنگ ءِ گامگیج زورگ ءَ ایں۔ تنیگت ءَ 836 منظور کتگیں واٹر سپلائی ءِ تہا 330 اسکیم سولر سسٹم ءَ منتقل کنگ بوتگ اَنت۔ قلات ءَ عید ءِ درگت ءَ مہلوک گران نہادی ءِ سبب ءَ گدانی نہاد ءَ ہم مزنیں کساس ءَ گیشی کنگ بوتگ۔ اے عید ءَ بازیں نیزگاریں مردم گد ءُ پچ ءَ ہم گران نہادی ءِ سبب ءَ بازیں مہلوک وتی چکانی واستہ گد ہم زرت نہ کناں۔ واشک ءُ ملک ءِ اے دگہ دمگاں ہمگرنچ کنوکیں دگ ہار ءِ سبب ءَ تباہ بوتگ، چریشی ءِ سبب ءَ زیارت ءِ دمگ ءَ اے دگ باز خطرناک اِنت۔ دگ ءِ سرا مزنیں سنگ ایراں، کجام ہم وہدے مزنیں ویل ءِ سبب ءَ جوڑ بوت کناں۔ گاڑی ہم روگ ءُ آہگ ءَ جنجال پیش آہگ ءَ اِنت۔ محکمہ بی اینڈ are ءِ ذمہ واری اِنت کہ دگ ءِ کار ءَ بہ کن، بلے بے سوب اِنت۔ بلوچستان ءَ چلوکیں بازیں ٹرین بند بوتگ ءُ اے وہد ءَ ایوک ءَ یک ٹرینے چہ کوئٹہ پشاور ءَ روت ءُ کئیت۔ گیشتریں ٹرین بند بوتگ ءُ بولان میل کوئٹہ ءَ چہ کراچی ءَ شتگ ءُ اتکگ، بلے نوں مردم آئی ءِ سفر ءَ چہ زبہر اَنت۔ اوستہ محمد ءِ 132 کے وی لین ءَ گوستگیں بازیں کلاک ءَ لین معطل اَنت، چریشی ءِ سبب ءَ ترندیں گرم مہلوک ءَ بازیں جیڑہانی دیمپانی کنگ کپگ ءَ اِنت۔ لین ءِ سپلائی نہ بوہگ ءِ سبب ءَ درستیں فیڈرز بند اَنت۔ لین نہ بوہگ ءِ سبب ءَ لس مہلوک ءَ ہوار بیپاریں مردم جنجالانی آماچ اَنت۔ ڈسکہ ءِ قربانی عید ءِ نزیک بوہگ ءَ گوں بازار ءَ مہلوک ءِ مچی ءُ میڑی گیش بوتگ۔ اے سال ءَ گران نہادی ءِ سبب ءَ مہلوک ءِ زرت ءُ زور ءَ چہ گستا اِنت۔ دکاندارانی گوشگ اِنت کہ گران نہادی ءِ سبب ءَ مہلوک زرت ءُ زور ءَ کنگ ءَ ہم کم کاینت۔ ٹھٹہ ءَ بے نظیر انکم سپورٹ پروگرام ءِ قسط ءِ آہگ ءَ گوں مافیا چست ءُ ایر کنگ ءَ اِنت۔ بازیں زالبول ءَ زر نہ رسگ ءِ سبب ءَ پریشانی ءِ دیمپانی کنگ کپگ ءَ اِنت۔ انتظامیہ بے توار جوڑ بوتگ۔